حکیم بلوچ صاحب کے مروشی مراکشہ ساڑین واجہ ماترا وشت کنے مراکشہ وشنم بات واجہ حکیم بلوچا گوما ہمی سر حالا کے ما گبجا لٹریچر ہدب زند چاگرد واسطہ جچو حلی میں بے ستران کرن شرف دانا واجہ حکیم بلوچی نصر والا رگ بچارے بنیادی مردمان گوں ہوارن گوں ای میں وشبہتی کہ واجہ ریڈیو زرگوات گلگدارہ ساڑین اللہ واجہ ہومر بدم 950 بگیرتا بلوچی اینو نبشتہ کنگ بوتا میگزین در کنگ بوتا نثر حوالہ تنقید حوالہ بعض حوالہ واجہ ہمراہیں و پیدا کے واجہ اگما کتابانی حوالہ گب بیجنے واجہ 20 کتاب شنگو تالان بوتا اشچ عبید واجہ 8 کتابہ ایوارڈ رستا می کتابان داد رستا مستوکلی ایوارڈ تمغہ امتیاز ایکسلنسی ایوارڈ او دیکھے بازیں واجہ کتابان تو کا ادبی تنقید و تبصرہ عوامی دکھ کا سفر بلوچ قومیت زیر سایہ خورشید شبیہ شاد دل کی صدا اور کاندید کے ترجمائی آس چہر گچین آزمان سنگ گراں اور دیکھے بازیں نا واجہ گشتری کتابیں تو کا شرگداری آما مضامینہ نوشتان کا حواران کتابیں تو کا افسانہ مجموعہ ہم اسلام گچین آزمان کے واجہ بلوچی اولی آزما کانی گچینے چاپ کو تھا اہم ایک بنیادی کاری مروچی میں سرحال شرفداراں کو واجہ ہمیشہ کہ واجہ کو لفظاں کا انچو وقت ہم گرنچیں ہواریں ما ای زانا لوٹیں کہ لفظاں چاگرد واسطہ زندگی واسطہ چچو علمی انچو کہ میتی آلنے حیال اسنے کہ لفظاں زندے عادی کم مسلم او ای واجہ حکیم بلوچ مارا گشت سر پیدا ای حبر راستیں کہ لفظاں زندے عادی کی پرچہ انسان ہر چیز کے ودیکاری کا شوتی شاگردہ شوتی سماجہ شوتی تمدنہ شوتی گندنندہ شمود زوری تش تو یہ پکا یا کس نے آئی آدھیں کا پیش داری بلے یہ آدھیں کا ای وڑا پیش نداری کہ انچو کے کھچائیں کول گپے گا ایک گوشتی بھی بیتی تو مولانا رومیہ گشتگت کے شاعری شعریاں ادب انچوشیں کے تو یہ گوشتی زورے ٹرینی آرے دے پیشی آرہ اب پیشی پدا کستی آرہ وارتیں او چرائی کستی شیر جوڑ بھی اور شیران آئی کستی زاک کے پیدائی بنتی گلوڑ آئیں آورنتی تو لفظاں کا شسندہ تو چھپے کہاں کہ آکر چیز سکنے ہونی تو عرب دی ذہنیتا آرتا وہ شاہی کستی شرکنے شیری درکنے گوڑا تو لفظاں کا گو انصاف کرتا اور آرہ زندے آدھیں چھو انچو کہ وجہ نبشتہ کاری افسان نگاری بھی یا ناول نگاری بھی یا شاعری بھی لٹریچر مستریں کھیر تو آئیے تخلیقی تو سازش سے بابدہ چیزی ہوشے تخلیق وقت بعض گرانی کاری مننو اما تھنکرے نام زبان آئے گئے نہیں ذہن آستے آگوشی کے تخلیق درد کستی ہنچو گرانی کی ایک ماں سی وہ تی چکے پیدا کرنے کے وقتا اما دردہ ماری تو جانتی تو تخلیقار ہمزان کہ من یک تخلیق کنگاؤں تر ایک افسانہ نوشتہ کنگی یا شعری گوشک کبھی تخلیق تا شعر شا درستان شرطری صنفی پرچہ کہ تم دو لائن تا یک بلائیں خیالی پیش دارے تو نو یک شعری تی ذہن نہ آئے گئے تو بالکل مندشتہ شاعرانہ کہ گردن یار بات بنتی نہیں میں سائروں میں نہ کہے بغیر نو واسکا کسنی ادھر آئے گئے تنگ کے اہما شعرہ ہما ڈولا کہ آج دماغہ ہستی آرہ نوشتہ پکان یا بگوشی تی تو گڑا انچو معلوم بھی کہ آیوتی چوکارہ پیدا کرتا تو تخلیقی عمل کستی شاعر منا یاد ہے منا ایک افسانہ یہ خیالات میں ایک جگہ واقعی دی منی کسکی لوگیں
हमारे चीनी गोरा किताबों की वहाँ नोट गे मारा नविश्ता कनानो हमारे कुछ नविश्ता कनानो नविश्ता कनानो मिसाल कुछ आप बता चीज़ करने मगशिम कारी करने का वो बिल्ली तो तंत्र के साथ सर भी तो माफ़सा नहीं रहा को तो मेली मर्द हमारा आराम ताकि आरा तो डिलीवर मखने तो हर दर मखने तो आरा नविश्ता मखने ये सक्के ग्रानी अबरी नु मर्चा नविश्ता करने की अलग आता भले आ वक्त के मान नविश्ता को तो मना वक्त के वाक़ई शाही के दर्दनाक नहीं हुई या वशी नहीं हुई दुर्सा मुतासिर की बूतों माँ ला महालन यक अफसाना ही लिख के या किस्से ही माँ इधर को या मन ड्रामा ही लिख के बाहर शायरी में न करता मचोना में के गुशी अफजल मुराद गुशी वजह ये तो कई आता शाद बलूची अदरा उर्दू तर्जुमा करता हुआ शातिर शायरी तो वाजना ईशा आया मंगशी भाई उर्दू तरह शातिर समझा के शाता शाद में शात्री शायरी को नकनी तो बहरहाल माँ किसने शायरी या दे देगा माँ द्रोहान सिंफा किसने बलूचिया इंग्लिशिया उर्दू और दुर्सा नविश्ता करता जी वजह बाज जवान वजह अंशु के दर्शाने वाला भी कितार से भी इंसान उती कितार से मुख्तलिफ रंगा को तो कम भले माँ लिटरेचरा आहां चे छून जिदा को तो करें ये तारीख नवीसी भले तारीखी नविश्ता काम या सहाफ़ी या अवलकारी शागिर्द अवाला होती अवलकारी कन कालमी नविश्ता काम भले माँ अदबी या लफ्जां की तख्लीका या नविश्ता का या शायरिया छू चाहां जिदा करें तारीख व या खांची चीज़ी कि आई था कि हर चीज़ें वस्ता शुथा तो आए ना तो हवा डोला बयान करें आई था जहल बुर्स कन कसती जहनी या दानिशवराना रास्ती जानक नबी आई था तो भले का पेशी के तो शेर तहा किस्ती ना हमा चीज़ारा हमा जो जज्बात पेश कने के शायद तारीख ज़्यादा पायदार भी थी तारीख तो याद करते न कने शेर तर याद में जी नु मतलब माँ सो भी पादा तक तो नजरी चाहिए मौज ना तो मना दूषी सरमनी संगीन हम उसमें चाकरे मारिया कोशा कशे तक बेगाई नोदंग शंसे तक बांगा ही त्रानागा कब तक शाहेगा आसमरी को कुलन शम्मा जो बरशामी न गुरते हो रहा ग्वारन तो न बोल रहा हूँ बर खस्तर शाहे हालादा मिस्ता के दिए तो ची चाकर गुण अब सलाह संजा बंजू बच गुंवान जगह शागीना जामनी गुंजामगा नरमेना अंगत सरमनी राने नु इस पुर्दगी है वो एक कहते मोहब्बत यखांची इजहार के उतना कम बिल्कुल या कि हर चीज की कोशिश पे करना ये शेरानी पे में अर्थ न करती क्लासिक सो तो आ या कि दिल होली बूता क्या अरगतगी भले मजबूर होता शाकर मारिया दरा एक सकरान आई शेर दुनिया था इस रहता इस तो तारीखी दुनिया के लिए चाकर शो करता हो मग डोंबा नदीम जाता हो ये करता हो आरा आरता हो पिलाना करता ये द्रोग हम असली चीज़ हमेशा क्या जी बाज वश वजह शार्ट स्टोरी चूँकि माशाल्लाह तो वतम ने विश्ता होता आइए तो का हम मुख्तलिफ तजुर्बा या रहबंद अस्तान तकनीक अस्तान तो ये बाबत चीज़ें वश पेशा शार्ट स्टोरी है वो हमेशा के कि नशस्ता मर्दम नेश्तो वांते बेगम भले बाज मर्दम कुछ वांटो शार्ट भी कि बस तो दो ताक में लेटें इधर भी थी तो नू इशा पता एक टर्म तख्लीक करता के लॉन्ग शार्ट स्टोरी नावल नहीं ऐसा नावल है बड़ा नहीं पर चाहता प्लॉट इशुआ प्लॉटिंग ये इशी यक प्लॉटी भी थी आइता बाज बनती ये डेवलप भी थी क्लाइमेक्स आरो पता जेल लगे थी हल्ली तो अगर तो धीमा बरे तो एंटी क्लाइमेक्स भी ना शार्ट स्टोरी था के नावल था के वजह अंशु के बलूची लफ्जां के अगर तारीख का बेचारे इंचो कोहनो मजन न तो ई बाबता मा गुशन के चूँकि लफ्जां जिंदे आदे किंत हमें वड़ा तनकीद या
یا شرگداری ہم لفظاں کے عادی کی ای باوت روشاں پرچہ کہ ہر چیزی کی نوشتہ بھی آئی سرا اگر تنقیدی کار بھی یا نقد کاری بھی تو آئی تو کا خوبصورتی بھی بھلے ماں بلوچی لفظاں کا بیچاریں تو ماشاءاللہ یہ والا بعض کتاب تھی نوشتہ کتا ہوتی گیشت المضامین ہم یا نوشتاں ہم تنقید اس رہاں تنقیدی مضامین تو ماں ای سرپد میں کہ بلوچی لفظاں کا ای وڑا تنقید سومن نبوتا مطلب ای وڑا نوشتہ بوتا بعضا کوتا کریم دشتی بھی امان لگچ کی بھی یہ تو یہ دیکھے بعض شخصیت استم بلے ای وڑا آیا سومندی نرستا اسے بنیادی سبب بلوچی لفظاں کا تنقید سومندی نبو اگے سبب چی بتو کرم پیچا تنقید بلوچی تہا اونر آرا ماں عرض کنی کہ ماں انٹروڈیوس کنائی اور ماں ساریا شیدہ آدم ازوں کے تنقید شیعہ گوشاں پرچہ تنقید بکنا شرری ٹی سیریتے ڈولی مردمانی چوٹو ایدگاری میں ریفرنس ہے دکھوں مخلوق پر سمجھا کہ تنقید شیعہ گوشاں اور تنقیدہ بعض مردم بدبا ایک نمی تنقید کستی ایک دوبارہ تخلیق کرنے کے یک طریقے کہ تنقید ذریعہ کہتی تنقید سے ذریعہ نے تو عربی نے کرنا تو ای شرعیاں پیش دارے ہر شرعی گرے بلاہیں لٹریچر کستے آئی تو شرعیاں تنقید ذریعہ کستے آنا واضح کرنے مخلوق پر پیش دارے باز جا گیا مردم کستے آیا سرپد نبی من یادمی ماں آتا شاد ایک شعری ترجمہ کرتگا بلوچی اردو تو ماں ادا دبیا دوستانہ میں ہوتی کتاب ردا تو اب شو جا میں شرح کے وہاں تم سمجھاتا یہ شعر چی پرچا آئینی مرچا میں اردو ٹرینڈ زیادہ تو حالانکہ اب بلوچ وانا بلوچی نوشتہ کرنا درست کرنا بلوچی اردو پہ میں نوشتہ کرنا یا کہ یہ ہم یک سکیں خرابیں دیگری کہ اردو تو بزو بلوچی پہ کن یا بلوچی بزو اردو پہ کرنا بلوچی ہوتی جند مزاجی ہوتی جند گریمری ہوتی جند سینٹیکسی یو کا لفظانی استعمال نہیں میں نے یقین شروع تو لفظ استعمال ہو مچینے گی اردو ایک مکو تو اردو لفظ نہیں استعمال ہو عربی گی لفظ نہیں چیز تی بنیاد ہے کستی گریمر ہے تو ہوتی گریمر حراب مکان ہوتی گریمر ایک چیز ہوتا سینٹیکس آرا کستی بروبریہ بیٹھ دیگا اودا ایر پہ کام ہر کسی کے بوانی اچھے چونہ فارسی و بلوچی و کردی اے ہر سے کستی اوستائے آخری سروائیو زندگی زبانہ بلے ہر کسی ہوتی گریمری لفظ شانی ملنا بلے آئینی گریمر کستی ٹوٹلی مختلف ہوں تو اما ہوتی گریمر مچینا بائدیں کہ نگاہ داشتہ پکنا اور آرا برقرار بدرن اگر نہ امیں گوڑا نبشتہ کستی گرے مرے نما اردو ایک اور مرچہ مردوں کو مانے گئے مانگندگا اردو کاری کرنے گئے بلوچی کاری بدلا بازوان وجہ انچو کہ ماشاءاللہ انگلیشہ تی کتاب ہم استان تو بعضی بلوچی انگلیشہ ہم ترجمہ کو تھا اور انگلیشہ مواد چیز ہم بلوچی ترجمہ کو تھا وہ کاندید ہم والٹر ناول تو ہم ترجمہ کو تھا تو ای بگوش کے ترجمہ یا رجانکار یہ لفظان کے تو کا چیچو ارزش تھے بچا مثلا ما کاندیدہ رزو یہ والٹیر ڈرامائی اور یہ سکی اہمین ڈرامائی کریشی دگا دروا آپ پتہ ہے سوشل کنڈیشن ایشو سکی شر ڈرامی تو ماں آرہ سلیکٹ کو اگر آرہ بوان مردوں تو اثر پدباں کہ ناول نگاری چیئے اور ڈرامہ چیئے تو آئی ہر تو کونا یہ جاگہ کرتا اچھی خوبصورتی اندازی ناولی لکھتے گی کہ سکی شرری تو ماں یہ وسطہ آرہ سلیکٹ کو چاہیے تو کا ناول ہو ڈرامہ ہے نا منگوشی ڈرامہ و ناول ہر تو کستے نا تو محسوس کرنے کے مکانہ کا چھونا واسطے ناولی لیکن ڈرامہ ایک سسپنس ایشو آیا آئی تحق حاجی تو آو مزنی چینی رائٹری بھی تو اس ٹائم ہے بلکہ
فرنچ لٹریچر ٹاپ رایتر بودن. پیچا تو یک ادبی یا لفظاں کی یک تخلیقی زور بدل کنے دیگر زبانی تھا یا دیگر زبانی بدل کنے وتی زبانی تھا. ای لفظی ترجمہ کستی نا ارے خوشی صحیح ترجمہ آرا ریکریٹ کا آرا نوک سرانا کستی ہم ادبی تحریتا کستی کاری تو برقرار داری. یہ سکی انگریزی خوشا سٹل نا سکی نازک کی کستی فرق کی اشرا عام ترجمہ کنوک یا بدل کنوک یا رجانک کی جوڑش کرتا کنوک ہر چیزی بارہ چلا ایچا جمع بلی ہر کچھ لفظ چلے یا وقت چلی تو کستی سرپد نبی واجہ مہربانی پرچہ کہ واجہ طبیعت ہم ناسازیں بڑے پدا ہم میں گما یہ محبتیں کو زبان آگوں لٹریچرہ کہ گما نشتہ ہوتی حیار و دورنا درشان کا نگائیں. وجہ تو چونکہ بلوچی لفظاں کے بنیادی مردماں ہوارے گوں یہ سفر بابت تو چھ گندگائے کہ بلوچی لفظاں کے تو بعض ہدارہ اکیڈمی ہستم اشانی سفر بابت ادبی اکیڈمی ورلڈ لٹریچر تا دنیا ادب تا ہما وقت کہ اکیڈمی فرانسائے 15ویں صدیہ کستی آیا جوڑ کو او اکیڈمی 6 ممبر تھا او آنی بان 6 ممبر چینج نبوتا تھرو آؤٹ چلتا تو آنی نامہ دا 40 immortals بزا آنا میرا اگر یک مردمی مو تو آئی جاگیا آئیں پدا ہما اسٹینڈرڈ ہے مردمی زو اور آئی واسطہ ضروری ہے کہ آیا نا 6 بنیادی ممبرانی تا 29 سپورٹ ہم گوں بھی امین معروف سکے مشہوری ناول نگاری فرانسے فرینچ لٹریچر الجیریا نہیں چونا انو پیرس نشتا بعض مانی کتاب نوانتا گا سکت پرشا آرا تانکہ 2 سال سیٹ خالیا تانکہ آرا 29 مردم سپورٹ نرسے اکیڈمی ممبری بوت ناکو امی اکیڈمی تحب دو ٹرک ڈرائیور انچو یک یا 2 شیر جاتا اکیڈمی ممبری تو آئیں او دا چو نہیں آئی واسطہ یک سیٹ اسٹینڈرڈ یاست کیا ایجوکیٹڈ بھی تخلیق کاری بھی ریسرچ ورک یہ کرتا ہم میں وہ ای تصور نہیں تو ریسرچ ورک کرنے اور اب فکس نہ کرتا اکیڈمی ساری 10 ممبر ہے تم پتہ سی بوتا پتہ شیل بوتا نو مرچاں شاست وقتا داشتو آئی انکریز نہ کرنا وجہ چونکہ گپ وگا دیما آگائیں ماں چونکہ میں سرحال لٹریچر ارزش تو اہمیت بابتا کہ زندگی واسطہ چاگرد واسطہ سا کھڑ میں نما جستا تر کنے کہ میں بکیں گڈی جست بھی کہ آگاں ہمیں لٹریچر جدا بکنے زندگی یا چاگرد تو کا بنی آدم آج دور بداریں تو یہ نقص تاوان چی بود تو کا سوسائٹی یا چچو پریشانی پیچا منتر ہے گا پیگوشیم نیتشے یک کتابی تو آئی تا گارے تا یک فقیری نشتگت 30 سال رند دن ندارت آئی روچا ردی قلبو کی دی 30 سال رند نشتگت تو آئی گو کہ او great star what would thou happiness be for whom you shine اگارے تا نشتگت for him it was not shining نو تو لٹریچرہ یا ادبہ یا ہر چیزیں نوشتہ کنے اگر شائن مکن پر کرسی واسطہ کسی آئینہ موانی کسی آئینہ اسکول و کالج رائج مکان یا وتی پرائیویٹ میں پلانی طرح موانی آنی طرح تبصرہ مکان تنقید مکان آئینہ شنگ کو تالان مکان
هجا گنا دی آنچو تو اما غار فقیری کے غار تابا تو 30 سال رنت خدا زندگی ری بے گڑو پر روش ڈبی وجہ میں نوشتکار نوکے نوشتکاراں یا شاعراں چے گشلوٹے میں بلوچی لفظاں کے تو کا نوک بائند ہیں نوشتکار و شاعراں با ما گمائیں صرف ہمیں عرض کنا کہ ہمیں دزبندیہ کنا کہ وچی بلوچی زبانہ پاک و سلہ بدارا اردو پہ من نوشتے مکنا او ما یعنی یک تنگی دلیا منگوشی کہ اکثر مردوں کہتے نا تو کہ آئیں وانے اردو جملہ آئیں یہ اردو لفظ آئیں بلوچی بعض جگہ سمجھا مردوں نے نہیں تو یکشتانی میں یک مردی جملہ پیش کو مجھے یاد ہے شم ظاہر بو منگو ایشی ہر لفظ کس نے بلوچی ہے جی لیکن ایشی ہیچ معنی نہیں کیا ہی مشتق ہوتا پرچہ لفظ چین جوڑ نبی سینٹنس سے جوڑ کرنے کو دیکھیں چیزی یہ سینٹنس بلوچی نہیں اچھا من دہر بو انوی دنیا نہیں ہونا ہوا چیئے بھی نہیں جی وجہ تی باز مہربانی میں مراگش گلگدار تو برہدار کو تی لک منت وجہ مہربانی اللہ تعالی سلامتی کرتا ہے جی شرف دارم میں مراگش آثر بود انشاءاللہ ما دی میں گلگدار مجلسہ گون دگے بلوچی زبان نامدار شخصیتہ گون شما ہمنیات کریں اتی مہماندار زاہد دشتی بوکر بدت اللہ باؤٹ